جئي جهوليلال. ڇا ٿيو جو سنڌ ۾ ناهيون پر سنڌ نسن ۾ آهي. ٿڃ وانگر هيء سنڌوء جي تاثير رڳن ۾ آهي. ڇا ٿيو جو سنڌ ۾ ناهيون پر سنڌ نسن ۾ آهي. حالات ڏسي وڏڙن کي گهر ٻار ڇڏي وڃڻو پيو. واپار زمينون ڇا پر محبوب وطن ڇڏڻو پيو. پر جت جت پهتا سنڌي هتي سنڌ ڇڏيون ٺاهي. ڇا ٿيو جو سنڌ ۾ ناهيون پر سنڌ نسن ۾ آهي. سنڌڙيء کان وڇڙيل آهيون پر سنڌي شال نه وسري. سنڌيت کي ساهه کان سانڍون، هي ورثو شال نه وسري. سنڌوء گهاٽيء جي عظمت ساري دنيا ساراهي. ڇا ٿيو جو سنڌ ۾ ناهيون پر سنڌ نسن ۾ آهي. پربت پنجر کي سنڌي زرخيز بڻائي ڄاڻون. پنهنجي محنت همت سان گلشن مهڪائي ڄاڻون. نج علم عقل سان اڀ مان تارا به لڳون ٿا لائي. ڇا ٿيو جو سنڌ ۾ ناهيون پر سنڌ نسن ۾ آهي. ٿڃ وانگر هيء سنڌوء جي تاثير رڳن ۾ آهي. ڇا ٿيو جو سنڌ ۾ ناهيون پر سنڌ نسن ۾ آهي. پر سنڌ نسن ۾ آهي. جئي جهوليلال هي ڍولن راهي جو گيت آهي جو مان ڪجهه ڏينهن پهريون ئي فيس بڪ تي ٻڌيو هو ۽ جڏهن کان مان اهو گيت ٻڌو آهي مون کي ائين لڳي ٿو ڪي منهنجا اندر جا ڀاو هي ڍولن راهي شبد ۾ پرويا آهن مون کي هي هيترو گيت پسند آيو ڪي مان هميشه ئي گنگنائيندي رهندي آهيان ته اڄ مان سوچيو ڪي هي مان توهان سان شيئر ڪيان هوپ توهان کي وڻيو هوندو اگر وڻيو آهي ته ڪمينٽ ضرور ڪندا. وري ملنداسين هڪ نئين ويڊيو سان تيستائين موڪل ٿي وٺان جئي جهوليلال.